كن اللي هاري اللي لها قوتمي ديما تنافوا يا معشر الشباب من استطاع منكم الباءة فليتزوج نبينا عليه الصلاة والسلام دردركم دبين قوتي ديما في الرب ليسوا بربادا تنافي دردر خب كيسي وجان نوان دبنو قچل فما ملسن دبنو قنا خنافو غرتي خوني وان اوغما غرتي اورمولين بيتو لوزي نياتون فايدنا ما فدا قران دغي فدا اني افرد فدا لوزي مالف دوالا يجي وجني وهو علاج لحرقان البول نما فنچان غبن چوبتو نجرامي كمين تا ماريو دغي فدو نما فنچان نسا غبن لوزي هانياتو غبا فنچان سن را خوچيسا كنا اني شنفادا لوزين وندوات مالي وجن اللوز علاج الكبد الضعيفة أكدا وضبانو ركنا ترو ضعيف تي دلقات الأبدي وربنا الرخا يسنقرتي ركنا الرخا الأبدو تاتي لوزي يونياتي ينشيطو حاجة بركانا في دافي جتشو ركنا ترو قبدا ماريو دا لوزي نادو ضعيف من لوزي تجاونا يعني ترو دا تجان ركنما ندادا تروفنا لوزي تنيادو لوزين كنو دوا تيروداتي بينو غرسي تيرو ريفون تناسن تيرو وني بيخو قبدنين غانمو نما بيخا يعني بيتي جاتاتو ما جرتي خنو تنا ديمتو تنا لا اسين وني بيتنين غدون جيا مرغات جرتي واتي كيشو جيا بيتاتين جرتي جيچو كانا ركني تيرودا ركني